بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 42می موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، گوں مئے گوستگیں موضوع گوما تعلق داری، انچو کہ ما گوستگیں موضوع تہا ہبر کتگا کہ ہما مردمانی بابتا کہ آ اللہ دین و شریعت کہ ہستیں تبدیل کننت، ہما حکما آیانی علماء و حکمران کہ ہستیں آیانا گوشنت، سواء انگا آیانی حکم کہ ہستیں اللہ حکم خلاف بہ بی، والعیاذ باللہ، تو مردم کہ ہستیں آیانی اے حکما کہ ہستیں مننا، و لا شک اے وڑا اللہ سبحانہ و تعالی دین کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی دیم داتگیں شریعت کہ ہستیں تبدیل بی۔ تو مئے مرچیگیں موضوع ہم ہمشی بابتائیں کہ وہدے انسان اللہ سبحانہ و تعالی حکمانی سرا کہ ہستیں عمل مکننت، اللہ دیم داتگیں حکمانی سرا عمل مکناں، اور ہمے حکم اور ہمے قانون کہ انسانا کہ ہستیں وت جوڑ کتگاں، ہمشان سرا عمل بکناں، تو اشی حکم کہ ہستیں دین اسلام تہا چی انت؟ و ہم ما انشاءاللہ ذکر کنیں کہ وہدے مسلمانان درمیانا انگا چیزی اختلاف پیدا بی، سواء آیانی اختلاف فقہی مسائلان تہا بہ بی، عقیدہ مسائلان تہا بہ بی، سواء انگا گوں زرانی گوما ای مسئلہ مسائل کہ ہستاں آیانی تعلق بہ بی، تو انسان کہ ہستیں بایدیں آیاں کئی نیمگا کہ ہستیں واپس بکن، کئی نیمگا کہ ہستیں رد بکن، تاکہ انسانانی آ مسئلہ مسائل کہ ہستاں حل بباں۔ تو ہمے وڑا عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت: ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يضلهم ضلالا بعيدا۔ اللہ سبحانہ و تعالی اے آیت کریمہ تہا تعجباً جست کنگا انت کہ آیا ہما مردم کہ دعویٰ کناں ایمان ءِ اور لوٹاں کہ ایمان اور کفر ءِ کہ ہستیں درمیان ءَ کہ ہستیں شاں جمع بکناں، والعیاذ باللہ، آیا ایمان ہمشیا گوشگ بی؟ اناں عزیزان محترم، مومن ہمائیں، مسلم کہ ہستیں ہمائیں، ہما کہ اللہ سرا ایمان کاریت و اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا کہ ہستیں ایمان کاریت، آ کہ ہستیں آیانی حکم کہ ہستیں عزیزان محترم ہما حکمیں کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن مجید تہا ذکر کتا اور ہما حکمیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی سنت مبارک تہا کہ ہستیں ذکر کتا۔ اور ہما کہ ایمان دعویٰ کنا لیکن حکما کہ ہستیں اللہ نیمگا کہ ہستیں نسبت نہ کنا، اللہ دیم داتگیں حکم کہ ہستاں آئین سرا عمل نہ کنا، و نہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکمان سرا کہ ہستیں عمل کنا، تو اے کہ ہستیں مومن نہ، توری دعویٰ بکنا ایمان ءِ۔ پمیشکا اللہ سبحانہ تعالی آیت تہا ذکر کو: ألم تر إلى الذين يزعمون، یزعمون معنی ہمشیں کہ ہما گپ کہ چہ درستا چہ مستریں دروگ بندیں گپے، یزعمون ہمشیا گوشگ بی۔ تو اے عزیزان محترم یک دلیلے کہ اے کہ ہستیں ایمان دعویٰ کنگا، اے کہ ہستیں دروگ بنداں، پرچا کہ اے نہ لوٹاں اللہ سبحانہ و تعالی حکمان سرا کہ ہستیں عمل بکناں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم سرا کہ ہستیں عمل بکناں۔ تو اے چی لوٹاں عزیزان محترم؟ يريدون أن يتحاكموا إلى الطاغوت والعياذ بالله۔ تو اے لوٹاں ہما حکم کہ اللہ سبحانہ و تعالی نازل کتا، ہما اللہ دیم داتگیں حکم آئی سرا کہ ہستیں عمل نہ کناں۔ تو اے کجام حکم سرا عمل کناں عزیزان محترم؟ يتحاكموا إلى الطاغوت۔ اور طاغوت کہ ہستیں مئے گوستگیں درسان تہا گوستا کہ طاغوت معنی چی ایں؟ طاغوت معنی ہمشی کہ مجاوزۃ الحد، انسان کہ ہستیں حدا کہ ہستیں پار بکاں، سواء آ کہ ہستیں یک معبودے بہ بی یا کہ اناں یک ہنچیں مردمے بی کہ مردم آئی اتباع کنگا انت۔ اور ہمشی عزیزان محترم مرچگیں موضوع، تو ہما مردم کہ ہستاں اللہ سبحانہ و تعالی حکمان سرا کہ ہستیں عمل نہ کننت، معنی کہ شان درمیان انگا یک چیزی اختلاف بی، آ اللہ سبحانہ و تعالی حکمان نیمگا کہ ہستیں توجہ نہ دیاں و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکمان نیمگا کہ ہستیں توجہ نہ دیاں، اور آ کجام حکمان سرا کہ ہستیں عمل کناں، کجام حکمان اتباع کناں، ہما حکم کہ ہستاں شان وت جوڑ کتگاں مروچی، سواء ایشانی دود ربیدگ بباں یا کہ نہ جاہلی حکم بباں، تو اے درو حکم کہ ہستاں عزیزان محترم باطلاں، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بعثتا چہ رند ہرچ وڑیں حکمے کہ ہستیں دین اسلام کہ ہستیں باطل قرار داتا، نی ہما حکم پش کپتا اللہ سبحانہ و تعالی دیم داتگیں حکم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی سنت مبارک تہا کہ ہستیں ذکر کتا۔ تو عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی پہ دیما ارشاد فرمائنت کہ اے کہ لوٹاں، يريدون أن يتحاكموا إلى الطاغوت، اے لوٹاں کہ اشانی حکم کہ ہستیں چہ ہمے چیزاں بہ بی کہ انی ما کمکی پیسرتر چہ ذکر کتگاں، توری مردمانی وتی جوڑ کتگیں قانون بباں یا کہ نہ جاہلیت ءِ جو دستور و قانون ہستاں، یا کہ نہ مردمانی جو باطلیں دود ربیدگ ہستاں ہما بباں۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ وقد أمروا أن يكفروا به، حالانکہ اللہ سبحانہ و تعالی حکم داتگاں کہ اے جو طاغوت کہ ہستیں، باید انسان کہ ہستیں اشی کفر سرا کہ ہستیں آئی عقیدہ بہ بی، آئی اقرار بکاں، پرچا کہ طاغوت سرا کفر کنگ عزیزان محترم اور اشی عقیدہ اختیار کنگ یک رکنے، چہ ایمان رکنا چہ یک رکنے۔ تو لا الہ الا اللہ معنی ہمیش ایں عزیزان محترم کہ تو کہ ہستے اللہ سبحانہ وتعالی سرا ایمان کارگا ئے اور اے جو طاغوت کہ ہستا تو ہمیشان سرا کہ ہستے کفر کنگا ئے۔ اور طواغیت عزیزان محترم، طاغوت سک بازاں اور اشانی سر کہ ہستے پنچاں، ما لازم اشانی سراں بزانیں۔ اولی کہ ہستے ابلیس ملعون، پد رندا دومی ہمشیں کہ آئی عبادت کنگ بی اور آ کہ ہستے راضی ایں والعیاذ باللہ، وتارا وت معبود جوڑ کاں والعیاذ باللہ۔ اور سیمی ہمشیں کہ مردمانا دعوت بداں کہ بیائے منی عبادتا بکنے۔ اور چارمی ہمشیں کہ آ اللہ دیم داتگیں حکمان سرا، اللہ نازل کتگیں حکمان سرا کہ ہستے عمل مکاں، آ حکمان سرا کہ ہستے آ حکمان نافذ مکاں۔ اور پنچمی ہمشیں عزیزان محترم، ہما کہ علم غیب کہ ہستے دعوی بکاں۔ طاغوت کہ ہستاں بازاں، لیکن اشانی سر کہ ہستاں ہمے پنچیناں۔ تو اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ وقد امروا ان یکفروا به، اور انسانا کہ ہستے حکم دیگ بیتا کہ آ کہ ہستے اے طاغوتاں سرا کہ ہستے کفر بکاں۔ پدا اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت کہ ویرید الشیطان ان یضلهم ضلالا بعیدا۔ نی ما زانت عزیزان محترم اصل مسئلہ چی ایں؟ اصل مسئلہ ہمیشیں کہ اے چیز اشانی واسطہ کیا کہ ہستیں ظاہر کو و بہتر و وشیں صورتا و زیب و زینت گوما کہ ہستیں پیش کو، اے شیطان۔ و شیطان چی لوٹی عزیزان محترم؟ آئی اصل مقصد ہمشیں کہ آ انسانا کہ ہستیں راہ حقا چی دیر بکاں۔ کمو انا، آیت تا چی ارشاد فرمائیت رب العالمین؟ یضلهم ضلالا بعیدا۔ اشانا حدا چی گیشتر کوشش کا شیطان کہ انسانا کہ ہستیں راہ حق جو ہستیں، اللہ سبحانہ وتعالی منہج، اللہ سبحانہ وتعالی دین کہ ہستیں، انسانا شیطان کہ ہستیں ہمے کوشش کا کہ انسان اشیا چی حدا چی گیش کہ ہستیں دیر بی بی، سک بے اندازہ دیر بی بی۔ پرچا کہ شیطان انسان واسطہ بے خیر نہ لوٹی۔ آ لوٹی کہ انسان کہ ہستیں درو ہمے وڑا کہ ہستیں کافر بہ بوں، والعیاذ باللہ۔ تو اے کہ ہستیں عزیزان محترم اے آیت تشریح۔ و انشاءاللہ العزیز کمے رندا دیما کیتیں کہ اے آیت سبب نزول، اے آیت کہ ہستیں کجام ٹیما نازل بیتا، ایشی سبب کہ ہستیں چیاں، دو سبباں انشاءاللہ دیما مفصلاً کہ ہستیں انشاءاللہ ذکر با۔ و ہمے وڑا عزیزان محترم ما گوشتگا کہ ما ایشی ہم بیان کنیں کہ وہدے انسانان درمیانا کہ ہستیں اختلاف پیدا بی تو باید اشانی حل بہترین طریقہ کجام ایں؟ سواء اشانی اختلاف عقیدہ تہا بہ بی، فقہی مسائلان تہا بہ بی، یا کہ اناں زرانی مسائلان تہا بہ بی، یا اناں ہرچ وڑیں معاملہ تہا بہ بی، تو اشانی بہترین حل ہمیش ایں عزیزان محترم کہ اے کہ ہستیں کئی نیمگا رد کنگ بہ باں، کئی نیمگا واپس کنگ بہ باں، اللہ سبحانہ و تعالی و اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام۔ اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ وہدے کہ انگا شمئے درمیان اختلاف پیدا بی، ہرچ وڑیں مسئلہ بہ بی، شمئے سرا واجب ہمشے کہ شما فوراً آ مسئلہ کہ ہستے اللہ سبحانہ و تعالی نیمگا و اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا کہ ہستے آئینا واپس بکنے، آئینا رد بکنے، تاکہ شمئے مسئلہ جو حل ہستے عزیزان محترم یک بہترین شکلی بہ بی۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائیں تو قرآن پاک تہا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ سبحانہ و تعالی قسم ورگیں رب العالمین سبحانہ و تعالی۔ اللہ سبحانہ و تعالی آیت تہا ارشاد فرمائنا عزیزان محترم، ہما وقتا دا انسان کہ ہستے مومن نبی، حتى يحكموك فيما شجر بينهم، انگا اشان درمیانا یک اختلافی بی، سواء فقہی مسئلہ بہ بی یا کہ اناں معاملہ بہ بی یا کہ اناں عقیدہ مسئلہ انتہا بہ بی، ہرچ وڑیں معاملہ، ہرچ وڑیں مشکلات و مسئلہ بہ بی عزیزان محترم، تو بایدیں کئی نیمگا واپس کنگ بہ بی؟ اللہ سبحانہ و تعالی و اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا۔ انگا اشانا ای کار نکو گڑا بزاں ای مومن نیا۔ ما نگوشیں عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنگا، فلا وربك لا يؤمنون، اے کہ ہستے ہما وقتا کہ ہستے مومن نبا، ہما وقتا دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستے شما وتی مسئلہ انتہا کہ ہستے اختیار مکنے کہ شما مسئلہ نی حل کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت بہ بی۔ و اشیا چہ بعد اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت، اور وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فیصلہ کو، مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا کہ ہستے اے چیز ذکر بیتا اور انسانا کہ ہستے زانت اے مسئلہ کہ ہستے حکم کہ ہستے اے وڑا ایں، نی انسان کہ ہستے وہدے کہ انسان آ حکم دی انسان بایدیں راضی بہ بی۔ اے نئے راضی بہ بی فقط عزیزان محترم، وتی دل تہا ہرچ وڑیں رنج کہ ہستا وتی دل تہا کہ ہستے میاری، راضی بہ بی۔ اے نئے کہ راضی ایں لیکن باطنا کہ ہستے آئی اے چیز کہ ہستے آئی حکم کہ ہستے پسند نئے، والعیاذ باللہ آئی دل تہا کہ ہستے کراہیت انگا موجود ایں۔ تو اے ہم عزیزان محترم انگتا مومن نہ ایں۔ پرچا کہ دا کہ اللہ سبحانہ و تعالی پہ دیما چی ارشاد فرمائیت کہ ویسلموا تسلیما، انسان بایدیں تسلیم بکا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہستے فیصلہ کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک تہا کہ ہستے فیصلہ بیت، خلاص تسلیم بکا۔ تو سے چیزاں عزیزان محترم، اولی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم و درمیان اختیار کنگ، وہدے کہ انگا ہرچ وڑیں مسئلہ مسائل کہ ہستے مسلمان درمیان انگا پیش بیتا اختلافی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستے شن درمیان فیصلہ کنوک پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اور دومی ہمشی کہ وتی دلان تہا کہ ہستے رندا ہچ کراہیت شن دل تہا موجود مہ بی، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں شان درمیان فیصلہ کو یا کہ نہ ہما فیصلہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا کہ ہستیں ذکر کنگ بیتا۔ اور سیمی و آخری ہمشیں کہ اے کہ ہستیں تسلیم بکنا، بگشاں اے حکم کہ ہستیں مئے سر و چمانے۔ گوں ہمے سئیں عملانی گوما عزیزان محترم انسان کہ ہستیں پکا و برابریں مومنے بی۔ ہمے وڑا انسان ایمان کہ ہستیں آئی تحقیق ہمے وڑا بی۔ و ہمے وڑا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ۔ اللہ سبحانہ و تعالی اے آیت تہا ارشاد فرمائنیت، اور اے آیت کہ ہستیں عزیزان محترم سورت بقرہ آیت ہے، اور اے ہما سیاق تہا ہیں کہ منافقانی بابت اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ذکر کنگا انت۔ وہدے کہ منافقانا گوشگ بی کہ شما کہ ہستیں زمین تہا فساد مکنے، معنی کہ ہستیں گناہ مکنے، ظلم مکنے، اور گنتریں عزیزان محترم گناہ و مستریں ظلم ہمشیں زمین سرا کہ انسان اللہ حکماں یل بداں، اللہ دیم داتگیں حکماں یل بداں، ان سرا کہ ہستیں فیصلہ مکاں اور وتی جوڑ کتگیں حکم کہ ہستاں، سواء دود ربیدگ بباں انسان یا کہ نہ جاہلی حکم بباں یا کہ نہ وتی مروچیگیں حکم کہ ہستیں انسانانی وتی جوڑ کتگیں حکم دستور بباں، اے کہ ہستیں گنتریں و مستریں گناہ کہ ہستاں ہمشاں، شدیدتریں گناہ کہ ہستیں ہمشیں۔ تو اے کہ ہستیں شاہد مئے موضوع، بارک اللہ فیکم۔ پرچا کہ ہما کہ اللہ شریعت یل داں، اللہ حکمان یل داں، وتی شریعت، وتی حکمان سرا کہ ہستیں عمل کناں، لا شک اے کہ ہستیں زمین سرا فساد پیدا کنگایاں اور اے کہ ہستیں زمین تہا فساد کہ ہستیں شنگ ہوں کنگایاں۔ و ہمے وڑا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا۔ اور اے آیت کہ ہستیں عزیزان محترم سورت اعراف تہا اللہ سبحانہ و تعالی ذکر کتا، اور اے ہم عزیزان محترم ہما کہ انی آیت ما ونتگا سورت البقرہ، اے ہم ہمائی وڑا ہیں۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ زمین تہا کہ ہستیں فساد مکنے، سواء اے فساد شمے گناہانی شکلا بباں یا کہ انا شرک شکلا بباں، والعیاذ باللہ، یا انا سواء شما انگا اللہ دیم داتگیں حکم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم کہ ہما سنت مبارک تہا کہ ہستیں ذکر بیتگاں، شما آئین سرا عمل مکنے، شما آئین کہ ہستیں درمیان نافذ مکنے، اے ہم کہ ہستیں عزیزان محترم زمین سرا کہ ہستیں یک قسمی فسادی۔ وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا، بعد اصلاحها معنی ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں پر شمے واسطہ پیغمبر دیم داتا، رسول دیم داتا، کتاب کہ ہستیں نازل فرمائتا۔ تو شما معنی ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی کہ ہستیں اے زمین کہ ہستیں پاک کتا رب العالمین سبحانہ و تعالی۔ تو لہذا انسان کہ ہستیں اللہ سبحانہ و تعالی دیم داتگیں حکم و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم کہ ہستیں ہمائی سرا عمل بکاں اور ہمائی سرا کہ ہستیں ہمیں حکماں کہ ہستیں نافذ بکاں۔ ہر چوڑے اختلاف ایشان درمیان پیدا بی، حکم کہ ہستیں ہمیں ببا۔ اللہ سبحانہ و تعالی حکم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا کہ ہستیں ذکر کنگ بیتا۔ و ہمیں وڑا عزیزان محترم اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنیت کہ أَفَحُكْمَ الْجَاهِلِيَّةِ يَبْغُونَ، تو اے منافق کہ ہستاں عزیزان محترم اے چی لوٹاں؟ اے ہما منافقاں کہ دین اسلام دعویٰ کتا شانا، ایمان دعویٰ کتا، باطنا کہ ہستیں منافقاں۔ اور اے چی لوٹاں عزیزان محترم؟ اے نہ لوٹاں ما اللہ حکمان سرا کہ ہستیں عمل بکنے، اللہ حکماں کہ ہستیں و درمیانہ کہ ہستیں نافذ بکنے۔ اے لوٹاں کہ جاہلیت حکم کہ ہستیں ما ہمائی سرا کہ ہستیں عمل بکنے اور اللہ حکماں کہ ہستیں ناپسند کناں، والعیاذ باللہ۔ اور اے مذہب لا شک عزیزان محترم منافقانی مذہب ہمشیں۔ و ہمیں وڑا عزیزان محترم ہنچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث انت، اور اے حدیث کہ ہستیں امام ابن ابی عاصم رحمت اللہ علیہ وتی کتاب سنت تہا اور امام خطیب بغدادی وتی کتاب تاریخ بغداد تہا اور امام بغوی رحمت اللہ علیہ وتی کتاب شرح سنت تہا کہ ہستیں حدیث ذکر کتا، اشان کہ ہستیں حدیث کہ ہستیں ذکر کتا، اور امام نووی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ اے حدیث کہ ہستیں صحیح ہیں۔ لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ہما وہدہ انسان ایمان کہ ہستیں کامل نبی، ہما وہدہ دا انسان محبت اور رغبت کہ ہستیں کئی تابع ببا، ہما چیز تابع ببا کہ آ کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آرتا علیہ الصلوۃ والسلام۔ اش معنی ہمشی کہ ہما چیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا اتکا، آیا کہ ہستیں دوست بداری، آیا محبت بکا، اور ہما چیز کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آئی مخالفت کتا تو باید آ چیزاں کہ ہستیں ناپسند بکا۔ تو مومن کہ ہستیں ہمیشیں عزیزان محترم۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم عزیزان محترم کجام چیزاں کہ آورتگنت عزیزان محترم؟ دین اسلام شریعتیں، اللہ سبحانہ و تعالی دیم داتگیں کتابیں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارکائیں۔ اور اے کہ ہستیں عزیزان محترم یک واضحیں علامتی نشانی مومنانی اور کافرانی درمیانا۔ بہرحال عزیزان محترم، انچو کہ من گوشتگا، ہما آیت کہ من تشریح کتگا وتی موضوع اولی حصہ ءَ، من گوشت کہ آ آیت دو سبب نزول بیتگا۔ انشاءاللہ ہمے سبب نزولاں بیان کنیں، گوش گوما انشاءاللہ وتی موضوع کہ ہستیں مرچیگینا ختم کنیں۔ انچو کہ امام ابن جریر رحمت اللہ علیہ وتی کتاب تفسیر تہا کہ ہستیں ایشیا ذکر کنت، امام شعبی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ یک منافقی ہے اور یک یہودی ہے درمیانا کہ ہستیں اختلاف بی۔ جنگ بی ایشانی درمیانا، اے کہ ہستیں نااتفاق بیتا۔ تو یہودیا چی گو؟ گوشتے کہ بریں کئی نیمگا ما بریں، مئے فیصلہ کئے کنتے؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ پرچا ایشیا زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں رشوت نزیری۔ اور ادا ہم یک کسانیں وقفے بی عزیزان محترم، رشوت بابتا۔ رشوت کہ ہستیں عزیزان محترم یک ہنچیں مزنیں کبیریں گناہے، پرچا کہ ایشی بابتا کہ ہستیں وعید اتکا۔ اور ہر یکے زان رشوت معنی چی ایں۔ یک کسانیں مثال دیں تاکہ ہما کہ نزاناں بزاننت، سرپد بباں کہ رشوت معنی چی ایں۔ رشوت معنی ہمشیں کہ یک انسانے کہ ہستیں ہر وڑیں جاگہے برو، آئی کارے کہ ہستیں پستا، آ ہما کار جاگہ کہ ہستیں یکیا لہتے زر بداں، سواء ہرچ وڑیں دنیاوی مفادے آئیا بداں، دنیاوی غرضے کہ ہستیں آئیا بدنت، تاکہ آ کہ ہستیں آئی اے کارا کہ ہستیں ہلاس بکنت، توری انگا اے کہ ہستیں اے چیزے مستحق مبی۔ پرچا کہ اشتا یک مزنیں مسئلہ ہستیں و خطرناک تریں مسئلہ ہمشیں، وہدے کہ اے یک غریبے حقا بجاں، وہدے کہ یکے سرا کہ ہستیں ظلم بکاں، بیت کن کہ اے کارا کہ تو لوٹگا اے کار تئی نہیں، بیت کن کہ آ دیکے کاریں، بلے آ بزا غریب، آئی کرا ہچ نہیں، تو نی روے رشوت دے، والعیاذ باللہ، تاکہ اے کار کہ ہستیں تئی شر بہ بی اور آ غریب حقا کہ ہستیں تو بجنے و بورے۔ اور رشوت کہ ہستیں عزیزان محترم انچو کہ مشتے یک کبیریں گناہے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت تہا اتکا، انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی، سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اللہ سبحانہ و تعالی لعنت داتا الراشی والمرتشی۔ راشی کیا گوشگ بی عزیزان محترم؟ ہما کہ رشوت داں، والمرتشی ہمشی کہ رشوت زیری، اے دوئیں کہ ہستیں لعنتیاں۔ اور کیا لعنت داتگاں؟ رب کریم سبحانہ و تعالی۔ بہرحال عزیزان محترم، یک کسانیں تنبیہ رشوت بابتا۔ تو آ یہودیا گو کہ برے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں مئے درمیان فیصلہ بکاں، پرچا کہ آئیا زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں رشوت نزیری۔ لیکن آ منافق کہ ہستا، آئیا چی گو؟ گوشتی برے نہ، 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 برے یہودیانی گورا، مئے فیصلہ کہ ہستیں یہودی بکناں۔ پرچا آئیا زانت کہ یہودی کہ ہستیں رشوت زیراں۔ اور قرآن مجید تہا ہم اللہ سبحانہ وتعالی ذکر کتا کہ یہودی کہ ہستاں رشوت زیراں، اکالون للسحت، سورت مائدہ تہا اللہ سبحانہ وتعالی کہ ہستیں ذکر کتا اکالون للسحت۔ تو اے کہ ہستیں عزیزان محترم پدا اتفاق بیتاں، اتکاں یک کاہنی گورا تاکہ اے کاہن کہ ہستیں اشان درمیانا کہ ہستیں فیصلہ بکاں۔ تو ہمے وہدے کہ اشانی اے واقعہ کہ ہستیں بیت، نی اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہمے آیت نازل فرمائنت، انچو کہ ما وتی درس اولی حصہ کہ ہستیں ذکر کتگا، مئے وتی موضوع اولی حصہ کہ ہستیں ذکر کنگ بیتگا، ہمے کہ اللہ سبحانہ و تعالی فرمان، الم تر الی الذین یزعمون، دا کہ آخری آیت تک۔ اور عزیزان محترم، اے آیت ہے انچو کہ ما گوشتگا دو سبب نزولاں، یکے ما بیان کتگا، دومی ہمشیں انچو کہ امام واحدی رحمت اللہ علیہ وتی کتاب اسباب نزول تہا ایشی ذکر کنت اور امام بغوی وتی تفسیر کتاب تہا کہ ہستیں ایشی ذکر کنت کہ گوشی اے آیت کہ ہستیں کئی سرا نازل بیتا، وہدے کہ دو مردم درمیانا کہ ہستیں اختلاف بی، نا اتفاق بیتا، تو یکیا گو کہ بریں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، بلے آ مئے کہ ہستیں فیصلہ بکن علیہ الصلوۃ والسلام۔ تو دومیگا چی گو؟ گوشتی کہ نہ، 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 پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں یل بکن، ما رویں کعب ابن الاشرف کرا۔ کعب بن اشرف کئے عزیزان محترم؟ کعب ابن اشرف کہ ہستیں یک یہودیانی مزنیں زعیمے اور اے کہ ہستیں عربی بیتا، اے چہ عرباں بیتا اور اے پیغمبر صلی اللہ علیہ وسلم یک مزنیں دشمنی بیتا مدینہ شریف تہا۔ حتیٰ کہ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من لی بکعب ابن الاشرف فقد آذی اللہ ورسولہ، آیا کئے ہستیں کہ منا اے کعب ابن الاشرف کہ ہستیں اشیا چی کہ ہستیں راحت بدنت، پرچا کہ اشیا مارا ہم اذیت داتا، من کہ منا ہم اذیت داتا اور اللہ سبحانہ و تعالی کہ ہستیں ہم اذیت دیگا انت۔ چی پیما عزیزان محترم اذیت دیگا انت؟ تو اے کہ ہستیں شاعری بیتا، تو اشیا کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم شانہ اور دین شانہ کہ ہستیں انچیں باطلیں و بدیں شعر کہ ہستیں ونتگ و مردمان درمیان کہ ہستیں شنگ کتا۔ تو ہمے درمیان عزیزان محترم حضرت محمد بن مسلمہ الانصاری رضی اللہ عنہ اجازت کے پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا کہ منا اجازت بدے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایشیا کہ ہستیں ختم و خلاص کنی، ایشیا قتل کنی۔ تو ہمے وڑا درات گوں لہتے صحابہ کرامانی گوما شتا ہمیش گورا شپ ٹیما ہمیش گورا کہ ہستیں نازل بیتا و ہما شپا کہ ہستیں کشت و ختم و خلاص کو اور مسلمان کہ ہستیں چہ ایشی شرا محفوظ بیتاں والحمدللہ رب العالمین۔ بہرحال عزیزان محترم، انچو کہ ما گوشتگا کہ آ دومیگا گوشتگا کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں مئے درمیان فیصلہ مکاں، مئے فیصلہ کہ ہستیں ہمے یہودی بکاں۔ تو اشیا چہ رند ادا ہم نااتفاق بیتاں۔ کئی کرا شتاں؟ فاروق امت حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ گورا شتاں۔ تو آیاں کہ ہستیں وتی قصہ ذکر کو۔ ادا نی گوش دارے عزیزان محترم، فاروق امت بچار۔ اللہ اکبر کبیرا۔ گوشتی ہمائی واسطہ، ہمائی واسطہ گوشتے کہ آئیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جو فیصلہ استے، آ کہ استے چہ آئیا راضی نہ بی۔ گوشتے، آیا اے گپ کہ استے راست انت؟ تو ہنچو گوشتا کہ ما کہ استے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گورا کہ استے نرویں، مئے فیصلہ آ مکاں، ما رویں اے یہودی گورا؟ تو آئیا گو جی ہو، بالکل۔ تو ہما جاگہ عزیزان محترم حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ جو فاروق امت ایں رضی اللہ عنہ، آئیا ہما ٹیمبا عزیزان محترم اشی سر کہ استے گڈت و ہما ٹیمبا ختم و خلاص کو۔ فضربه بالسيف فقتله، ہما جاگہ وتی زہمی کشے، اشی سر کہ استیں گڈتے۔ پرچی عزیزان محترم حضرت عمر فاروق رضی اللہ عنہ کہ استیں اے عمل کو؟ پرچا کہ اے کہ استیں چہ دین اسلام مرتد بی، والعیاذ باللہ۔ اور اولی ہمشی کہ اے کہ استیں اصلاً مسلمان نہ، اے کہ استیں منافقیا، اشیا کہ استیں ایمان وتی شانہ ظاہر کتا اور باطنہ کہ استیں منافق بیتگا۔ لیکن وہدے کہ اے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکمہ کہ استیں، آئی فیصلہ کہ استیں راضی نہ بیت، و لا شک کہ استیں عزیزان محترم ادا کہ استیں اے مرتد بی، اور حضرت عمر رضی اللہ عنہ کہ استیں ہما ٹیما ٹیم کہ استیں اشی سر کہ استیں گڈے۔ تو اے کہ استیں عزیزان محترم مئے مرچیگیں موضوع ءَ، انچو کہ ما گوشتگا مئے اصل موضوع ہمیش عزیزان محترم کہ انگا انسانانی درمیان اختلافی، نااتفاقی کہ استیں پیدا بیت، سواء فقہی مسئلہ ءِ، عقدی مسئلہ ءِ، عقیدہ تہا ایں، ہرچ وڑیں دینی معاملت ءِ یا کہ نہ دنیاوی معاملت ءِ، تو باید انت آئینی فیصلہ کہ بکن کئی نیمگا، اولی ہمشی کہ ما آئینا کئی نیمگا رد بکنے، کئی نیمگا واپس بکنے، اللہ سبحانہ و تعالی اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا، علیہ الصلوۃ والسلام گا۔ اور ہما فیصلہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ استیں فیصلہ کو، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا کہ استیں ذکر کنگ بیتا، باید انت کہ انسان کہ استیں اے فیصلہ سرا کہ استیں راضی بہ بی و دل تہا کہ استیں اے چیز کراہیت اختیار مکاں اور کہ استیں عزیزان محترم اے حکم، اے فیصلہ کہ استیں تسلیمہ بکاں، پرچا کہ انچو کہ ما گوشتگا اصل مومن کہ استیں ہمشیں۔ تو دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات اور مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔